سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو باز وشیں ویڈیو، ویڈیو ءَ آخر تک الم بچاریں۔ و مرچی ویڈیو شما انچو زانیں کہ زیکیں روچ ءَ نمیران نور خان بزنجو ءِ 22می سال روچ بوتگ۔ و مہروان چاروکاں، نور خان بزنجو ءِ 10 انچیں قصہ کہ آ شما ہچبر اشک نہ کتگاں و 10 انچیں آئی زندگی ءِ 10 انچیں قصہ بزاں کہ 10 انچیں مومنٹ ما شمارا مرچی گوشیں، شما ہچبر نور خان ءِ باروا اشک نہ کتگاں و مرچی ما اے ویڈیو تہا شمارا سرپدی دیں و بیچا شمارا نور خان بزنجو ءِ گانا ہم گوشداران کنیں و باز وشیں ویڈیو، ویڈیو آخر تک مئے ہمراہ داری بکنیں۔ ما شمارا 1، 2 دانکہ 10 آخر تک ءَ نور خان بزنجو ءِ باروا اے دہیں قصہاں گوشیں۔ و مہروان چاروکاں، پہلا قصہ ءَ ما شمارا گوشاں، پہلا قصہ ءِ گوشگا چہ پد یک ویڈیو پلے کنیں، ویڈیو پلے کنگا چہ پد انچو دومی ءَ دانکہ آخرا شمارا دہیناں گوشاں۔ و مہروان چاروکاں، پہلا قصہ ہمیش انت کہ نور خان بزنجو ءَ پہلا البم کتا، آئی ءِ پہلا البم نہ چلتا، پلاپ بوتا۔ گڑا نور خان بزنجو ءَ چو کتا کہ اے البم وتی بئے نہ کتا، پدا یک نمبر دگہ البمے کتگے۔ مہروان چاروکاں، چونیں نور خان ءِ یک نمبر البم دوماں، بلے آئی ءِ پہلا البم جو بوتا، آ ناکام بوتا و مارکیٹ ءَ ہچ آئی کیسٹ نہ چلتگاں۔ گڑا نور خان ءَ پدا محنت کتا، محنت کتا، پدا وتی آ نمبر اصل بئے نہ کتا اور دگہ یک نمبرے آ کتا، گڑا آ مارکیٹ ءَ سپر ہٹ بوتا۔ آئی گانا چیوڑا کہ زیمر زیمر چاپ جنکاں۔ و مہروان چاروکاں، بیائیں شمارا نور خان ءِ یک ویڈیو کلپے پیش داریں و کلپ ءَ چہ پد پدا ما شمارا انچو سرپدی دیان کنیں۔ ویڈیو ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا چینل ءَ بے حال مکنیں۔ آخر شما انچو ویڈیو کلپ ہم اشکو، نوں بیائیں شمارا بریں ما دومی نمبر قصہ ءِ سرا کہ دومی نمبر قصہ نور خان ءِ زندگی ءِ یادگاریں قصہ کجامیں۔ مہروان چاروکاں، نور خان بزنجو ءِ دومی مشہور قصہ ہمیش انت کہ نور خان بزنجو ءِ بینجو والا زیادہ تر استاد رسول بخش فرید بوتا و نور خان بزنجو ءَ استاد رسول بخش فرید ءِ دو شعر ہم گوشتگ۔ مہروان چاروکاں، یک شعرے ہمیش انت کہ چارگ و سیل و سواد فلانی، ما ندیستاں ڈے مراد فلانی، و دگہ یک سوتے ہم نور خان بزنجو ءَ استاد رسول بخش فرید ءِ شاعری ءَ گوشتگ۔ مہروان چاروکاں، نوں بیائیں چاریں پدا یک ویڈیو کلپے، ویڈیو کلپ ءَ چہ پد شمارا سیمی نمبر قصہ ءِ نیمگا بریں۔ مہروان چاروکاں، نوں بیائیں شمارا بریں سیمی قصہ ءِ نیمگا۔ سیمی قصہ چو اے وڑا انت کہ نور خان بزنجو ءَ وتی پسنی شاعر زیادہ تر سپورٹ کتگاں۔ و مہروان چاروکاں، زیادہ تر آئی ءَ وتی علاقہ ءِ شاعرانی شعر گوشتگاں اور وتی علاقہ ءِ شاعران دیما آرتا، چو کہ زبیر مختار، ماما انور صاحب خان، امام بخش بہار، نمیران مبارک قاضی و خیر یک وت بلائیں نامے بوتا۔ آئی ءَ درستیں میر عمر میر، ساجد نور، سجیں کہ پسنی ءِ شریں شاعر بوتگاں، آئی ءَ شعر چارتا و پسنی شریں ٹیلنٹاں دیما آرتا۔ نوں بیائیں چاریں دگہ یک ویڈیو کلپے، گڑا شمارا بریں چارمی قصہ ءِ نیمگا۔ گلیں چاروکاں، چارمی قصہ چو اے وڑا انت کہ چارمی قصہ اسحاق خاموش بلوچی زبان ءِ یک نامدار شاعرے، نور خان بزنجو ءَ اسحاق خاموش ءِ تہنا یک شعرے گوشتا اور یکیں شعر البم نمبر آدینک ءِ تہا گوشتگے۔ شعر چو اے وڑا انت کہ ماہیں مہپری زیبائیں۔ مہروان چاروکاں، اسحاق خاموش ءِ تہنا یک شعرے نور خان بزنجو ءَ وتی زند ءَ گوشتگ۔ نوں بیائیں شمارا یک ویڈیو کلپے پیش داریں، ویڈیو کلپ ءَ چہ پد پنچمی قصہ ءِ نیمگا شمارا بریں۔ گلیں چاروکاں، انچو شما اے چیزا سرپدیں کہ نورخان بزنجو ءِ شہر پسنی بوتگ و مہروان چاروکاں پسنی ءِ وارڈ نمبر 6 ءَ جاہمنند بوتگ و انگت ءَ پسنی ءِ وارڈ نمبر 6 ءَ آئی لوگ استاں۔ و مہروان چاروکاں، ششمی قصہ ہمیش انت، بیائیں چاریں یک ویڈیو کلپے، ویڈیو کلپ ءَ چہ بعد ہپتمی، ہشتمی، نومی و دہمی قصہ ءَ الم انتظار ءَ بکنیں، پرچا کہ آ یک انچیں قصہ ایں کہ آ شما ہچبر منی کلاں اشک نہ کتگاں۔ بیائیں چاریں یک ویڈیو کلپے۔ نورخان ءِ ما پادانی چیر ءَ ہاک نہ باں۔ پادانی چیر ءَ ہاک وتی جاگہ ءَ، ما کستیں نورخان ءِ نام ءَ ما نہ کرزاں۔ کسے بروت حال بداں دژمنا منی، باندا منارا دوست کشی بے تواریا، باندا منارا دوست کشی بے تواریا، دل شیشگی نہیں کہ کشی بے تواریا۔ مہروان چاروکاں، ہشتمی قصہ ہمیش انت کہ ہشتمی قصہ چو اے وڑا انت کہ نورخان بیزنجو ءَ سلیم ثابت یک ناموریں شاعرے و مرچی باندا یوٹیوب تہا سلیم ثابت ءِ گانا استیں، ہر کس گوشی آ ٹرینڈ ءَ رواں، ٹک ٹاک بی، یوٹیوب بی، بلے نورخان بیزنجو ءَ سلیم ثابت ءِ یک شعرے ہم نہ گوشتگ۔ و مہروان چاروکاں، بیائیں چاریں یک ویڈیو کلپے، ویڈیو کلپ ءَ چہ بعد شمارا ہشتمی قصہ ءِ دیما بریں۔ ہشتمی قصہ چو اے وڑا انت کہ ہشتمی قصہ ہمیش انت کہ نورخان بیزنجو یک شریں شاعرے ہم بوتا، آئی ءَ اردو شعر ہم لکھتا، بلوچی زبان تہا ہم شعر لکھتا۔ مہروان چاروکاں، آئی شاعری ءِ دو یا سہ ءَ چہ گیش کتاب ہم استیں۔ و مہروان چاروکاں، اگر شما نورخان بیزنجو ءِ شاعری ءَ وانگ لوٹیں، گڑا آئی کتاباں الم بزوریں وانیں۔ و آئی کتاب بلوچستان ءِ ہر شہر ءَ کتاب جاہاں شمارا دست کپاں۔ و بیائیں چاریں یک ویڈیو کلپے، ویڈیو کلپ ءَ چہ بعد شمارا بریں نومی قصہ ءِ نیمگا، و نومی قصہ ءَ چہ بعد شمارا بریں دہمی قصہ ءِ نیمگا۔ ویڈیو آخر تک الم ہمراہداری بکنیں۔ یک رندے من پدا تئی ناما پدا کتے، گندے برست دل دوبرا یار زندگی، گندے برست دل دوبرا یار زندگی، پہ منزلی رسے نہ ترا یار زندگی، ترا یار۔ گلیں چاروکاں، نورخان بیزنجو ءِ نومی قصہ ہمیش کہ نورخان بیزنجو ءِ سئے پرزند، بزاں کہ سئے چکاں و دو جنکیں چکاں، یک بچکیں چکے۔ مہروان چاروکاں، بچکیں چک ءِ نام شما انچو سرپدیں کہ شیک نور بیزنجو ایں و شیک نور بیزنجو ءَ وتی پس ءِ دست نہ زرتا، بزاں کہ گشندہ ئی راہ نہ شتا و آ مرچی باندا یک شریں کرکٹ ءِ یک شریں پلیئرے و آ کرکٹ ءِ لیب گوازی کن۔ و مہروان چاروکاں، نومی قصہ ہمیش کہ نورخان بیزنجو ءِ پرزند شیک نور کرکٹ ءِ یک پلیئرے، آل راؤنڈر پلیئرے، بالنگ بولنگ دوئیں کن۔ و مہروان چاروکاں، شمارا دہمی ایفیکٹ، بزاں کہ دہمی قصہ ءِ دیما بریں و بیائیں چاریں یک ویڈیو کلپے، ویڈیو کلپ ءَ چہ بعد شمارا دہمی قصہ ءِ نیما بریں، بلکہ ویڈیو کلپ ءَ شما رندا پیش داریں۔ دہمی قصہ چو اے وڑا ایں کہ دہمی قصہ شما انچو سرپدیں کہ نورخان بیزنجو یک شریں شاعرے بوتگ، گڑا اے سوال چست بی کہ نورخان بیزنجو وتی شعر گوشتگاں یا کہ نہ گوشتگاں۔ مہروانی چاروکاں، نورخان بیزنجو وتی جند ءِ تہنا یک شعرے گوشتگ و یکیں شعر چو اے وڑا ایں کہ نود شنزاں پہ مہپراں لالے۔ و مہروان چاروکاں، بیائیں شمارا ہمے یکیں سوت ءِ ویڈیو پیش داریں، ویڈیو ءَ چہ بعد وتی ویڈیو ءَ ختم کنیں۔ امید کنیں شمارا ویڈیو دوست بوگ، دوست بو لائک، شیئر، سبسکرائب الم بکنیں۔ و کسی ءَ کہ مئے چینل سبسکرائب نہ کرو، سبسکرائب بکنیں، پرچا کہ شما سپورٹ کنیں، ما شما واسطہ ہمے رنگیں ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں شما سر ساحل ساچان باتیں، اللہ میاریں، بیائیں چاریں ویڈیو ءَ۔ نود شنزاں پہ مہپراں لالے، نود شنزاں پہ مہپراں لالے، بیک شنگاں داں۔